सैलरीज बढ़ती नहीं हैं और महंगाई बढ़ी चली जा रही है। एमए पास टैक्सी चला रहा है, बर्गर बेच रहा है, रोटियां पका रहा है। ये पाकिस्तान का ये मुस्तकबिल है? 6-6 हज़ार कमाते हैं और फैमिलियां चलाते हैं। इनसे जाके पूछें। अवाम बहुत ज़्यादा थकी हुई है, बहुत परेशान है अवाम। मैं सब पे लानत भेजती हूँ जो बैठे हुए हुक्मरान। ये मरेंगे किसी दिन, अवाम के हाथों ही मरेंगे इंशाल्लाह। देखना, मेरा दिल कभी करता होता है मैं खुदकुशी कर लूँ बच्चों को लेके साथ। आंखें, नाक, कान, मुंह खोल लें, हर चीज़ को खोल लें, या फिर ये गवर्नमेंट छोड़ दें। ये हुक्मरान सुन लें, सोच लें। ये बात सब बेगैरत हो चुके हैं यहाँ पे। महंगाई ज़्यादा है ना, जिधर 1000 रुपये का खर्चा है वहाँ पे हमें 2-3 हज़ार रुपये लगाना पड़ता है। अस्सलामुअलैकुम, आप देख रहे हैं प्रिमटेक मीडिया और आवाम की आवाज़ के साथ मैं हूं सलमा अजीज़। आइए जानते हैं कि महंगाई के हवाले से हमारी इस आवाम की क्या राय है। अस्सलाम वालेकुम जी। वालेकुम अस्सलाम। ये बताएं कि महंगाई है कि नहीं? है, क्यों नहीं है? बिल्कुल है, बहुत ज़्यादा है, बहुत ज़्यादा है। तो आप इस महंगाई में कैसे सरवाइव कर रहे हैं? आपको जो चीज़ें ख़रीदने की, जो कहते हैं ना क़ुव्वत ख़रीद, वो पहले ज़्यादा बेहतर थी या अब मुश्किल हो गया? अब तो बहुत मुश्किल हो गई है। सैलरीज बढ़ती नहीं हैं और बेइंतहा कम सैलरीज हैं और महंगाई बढ़ी चली जा रही है। या तो सैलरीज भी बढ़े ना और क्वालिटी बढ़े। क्वालिटी भी डाउन हो रही है, बहुत ज़्यादा क्वालिटी डाउन हो चुकी है। तो हम तो बहुत मुश्किल से सरवाइव कर रहे हैं, बहुत मुश्किल से। और हमारे जो हुक्मरान हैं, वो चाहे मौजूदा हुक्मरान हो या जाने वाले हो या आने वाले हो, सबका एक ही हाल है कि बस पीछे को बुरा कहते हैं, पीछे वालों पे डालते हैं सारा इल्ज़ाम। आगे उन्होंने क्या करना है, आवाम को कितना रिलीफ देना है, ये उन्हें कुछ नहीं पता। वो आते ही नहीं है ये सोच के कि हमने आवाम को रिलीफ देना है या नहीं देना। आवाम के लिए कोई नहीं आता, अपनी सीटों के लिए सब आते हैं, चाहे कोई भी हुक्मरान हो उसके अंदर, किसी भी तरह का। पाकिस्तान का तो बहुत बुरा हाल है और अगर यही बुरा हाल रहा तो आवाम जो है ना, वो एक दिन निकल पड़ेगी और फट पड़ेगी और फिर हुक्मरान को फिर रहने नहीं देगी। बेइंतहा महंगाई है। आवाम किस चीज़ का इंतज़ार कर रही है? अवाम किस चीज़ का इंतज़ार की? अवाम को बिल्कुल ही ना इन्होंने लागर कर दिया है, बिल्कुल। जब पेट खाली होगा, जेबें खाली होंगी तो ताकत कहाँ से रहेगी उनके अंदर? ये काम होते हैं ताकत से, और ताकत जो है वो लम्हों की देर है, मिलेगी और अवाम निकल पड़ेगी। ये हुक्मरान सुन लें, सोच लें ये बात। हम बहुत ज़्यादा परेशान हैं, हर बंदा परेशान है। मेडिसिन आप लेने जाए, आप और चीज़ों को छोड़ दें, बीमारियाँ बढ़ती हैं, ठीक है। जब बंदा भूखा रहता है बीमारियां बढ़ती हैं। जब वो मेडिसिन लेने जाता है, उसको मेडिसिन इतनी महंगी मिल रही है। बाहर ममालिक में आप जाएं, आपका मेडिकल फ्री है, पढ़ाई फ्री है, शऊर देती है पढ़ाई आपको, वो चीज़ आपको नहीं मिल रही। ये जो है ना, ये जड़ों को काट रही है, हुक्मरान हमारी जड़ों को काट रहे हैं। क्या कहेंगी, आवाम टैक्स तो पे कर रहे हैं लेकिन उस तरह सहूलियात नहीं मिल रही। बाहर मुल्कों की बात आपने की है, दूसरे ममालिक में अगर टैक्स लिए जाते हैं तो सर्विसेज भी दी जाती हैं और यहाँ सर्विसेज का तो नाम नहीं। बिल्कुल भी नहीं है, बिल्कुल भी नहीं है। यहाँ क्या सर्विसेज हैं? पढ़ा लिखा इंसान जो है वो एमए पास टैक्सी चला रहा है, बर्गर बेच रहा है, रोटियां पका रहा है। ये पाकिस्तान का ये मुस्तकबिल है? ये पाकिस्तान के हुक्मरानों को समझ नहीं आती ये बात? अपने बच्चों को इन्होंने बाहर पहुंचाया हुआ है, बाहर बिठाया हुआ है, खुद जाते हैं, घूम फिर के आ जाते हैं, ऑपरेशन वहाँ से करा रहे हैं, मेडिकल वहाँ से ले रहे हैं, बाहर से ले रहे हैं। कोई भी हुक्मरान हो उसके अंदर किसी का नाम नहीं है। सारे आने वाले जाने वाले सब एक से हैं, सब बेगैरत हो चुके हैं यहाँ पे। इन्हें शऊर दें, हुक्मरानों को शऊर आना चाहिए, आवाम का दर्द आना चाहिए इन लोगों को, खुदा का खौफ आए इनके अंदर। ये मुसलमान नहीं है, अगर मुसलमान होते इनके अंदर दर्द होता, इनको खौफ खुदा होता कि हमने कितनी रिश्वत बाजार गरम किए हुए हैं, हमने कितना यहाँ पे जो है हर चीज़ में जो मुनाफाखोरी, बेईमानी, लालच, फ़कीरी, हर चीज़ यहाँ पे बढ़ गई है, हर चीज़। इनमें खौफ खुदा नहीं, पकड़े जाएंगे। अवाम तो पिस ही रही है, वहाँ जाके भी पिस लेगी, लेकिन इन लोगों का बहुत बुरा हाल होगा, बहुत बुरा हाल होगा। अवाम बहुत ज़्यादा थकी हुई है, बहुत परेशान है अवाम। गुर्बत बढ़े जा रही है और अमीरी बढ़े जा रही है। जो अमीर है वो अमीर से अमीर तर होता जा रहा है, जो अवाम बेचारी गरीब है वो गरीब से गरीब तर होती जा रही है। कब्र खरीद लें आप, वो सस्ती है आजकल, तो मरना भी मुश्किल हो गया। बिल्कुल। और मरने के बाद बंदा कहता है अपने जाने वालों को थोड़ा सा हम पढ़ के बख्श दें, 4 लोगों को बुला लें, अपनी इज्जत रखा लें, वो तक मुश्किल हो गई है हमारे लिए, वो तक मुश्किल हो गई है। ये तो आप जिससे भी बात करेंगे वो फट पड़ेगा मेरे जैसा। मैं तो फिर थोड़ा सा लिहाज कर रही हूँ, लेकिन आप ये जो बेचारी अवाम है ना, जिसको बेचारी को जो 6-6 हज़ार कमाते हैं और फैमिलियां चलाते हैं, इनसे जाके पूछें कि 6 हज़ार में घर का किराया दें, बच्चों को पढ़ाएं, क्या करें?
ہم بہت پریشان ہیں، ہم بہت پریشان ہیں، عوام بہت پریشان ہے، اور یہ حکمرانوں کے لیے اچھا نہیں ہو رہا. جو کچھ بھی یہ کرتے پھر رہے ہیں نا، ان کے لیے اچھا نہیں ہو رہا. ایک دن آئے گا، اللہ کی پکڑ جو ہے نا، رسی ابھی ڈھیلی ہے. جس دن اللہ نے رسی کھینچی نا، اس دن لگ پتہ جائے گا ان حکمرانوں کو. یہ حد ہے. دیکھیں ایک عورت جس کو مرد ایک لگی بندی لا کے دیتا ہے، مثال کے طور پہ وہ 30,000 لا کے دے رہا ہے، اس کی عورت کے 3 بچے ہیں، ساس بیمار اس کے پاس ہے، ٹھیک ہے، اور خود بھی ظاہر ہے بیماری آتی جاتی ہے. جب وہ گھر کا خرچہ، یوٹیلیٹی بلز نکالتی ہے، گروسری خرید کے لاتی ہے، تو اس کا ہاتھ خالی ہوتا ہے. بچہ آتا ہے، مما میں نے کتاب لینی ہے، مما میں نے پینسل لینی ہے، تو وہ 10 دفعہ سوچتی ہے میں آج کہاں سے اپنی کون سی چیز میں بند کروں تو میں اس کو ایک پینسل دلا دوں، میں اپنی کون سی چیز ختم کر دوں جو اس کو میں بک دلاؤں، اور اس میں شعور پیدا کرنے کے لیے اس کو تعلیم دلاؤں میں. لیکن وہ شعور بھی نہیں آ رہا، وہ تعلیم بھی وہ نہیں مل رہی، اور مہنگائی تو ہے ہی، تو وہ پینسل، روزگار بھی نہیں. شوہر صبح کا گیا، شام کو واپس آتا ہے، لیکن اس کو وہ اتنی نہیں ملتی محنت کی اجرت جتنی وہ محنت کرتا ہے. اور پھر جب وہ لاتا ہے یہاں پہ گھر لا کے عورت کو دیتا ہے، تو وہ عورت پورا مہینہ پریشان رہتی ہے کہ ہم کیا کھلائیں اور کیا پہنائیں، اور کیا ہم ان کی تیمارداری کیسے کریں جو ہمارے گھروں میں بزرگ بیٹھے. میری اپنی مدر ان لا بہت بیمار ہیں، آمین. تو جب میں جاتی ہوں میڈیکل اسٹور پہ، اور میں جاتی ہوں، میں حساب لگا کے جاتی ہوں کہ ان کی مہینے کی دوائیاں جو ہیں وہ 5,000 میں آ جائیں گی، وہاں پہ مجھے 10,000 پے کرنا پڑتا ہے، تو میرے دل پہ کیا گزرتی ہوگی بتائے نا. نہ صحت ہے، نہ روٹی ہے، نہ کھانا ہے، نہ پینا ہے، نہ تعلیم ہے، نہ شعور ہے، کچھ نہیں ہے اس عوام کے اندر. اب سب کچھ زیرو پہ جا رہا ہے، اور یہ صرف ہمارے حکمرانوں کی وجہ سے جا رہا ہے. غصہ تو عوام میں بھرا ہوا ہے. آپ تو ابھی نکلے تو آپ کو پتہ چلے گا. اور آپ مردوں سے زیادہ عورتوں سے انٹرویو کریں جو گھر کو چلا رہی ہیں، کیونکہ مرد جب لا کے دے دیتا ہے تو وہ تھوڑا سا پرسکون ہو جاتا ہے کہ اس عورت نے کرنا ہے. وہ عورت کیسے کر رہی ہے یہ اس کو پتہ ہے. تو یہ ہے، زیادہ پریشر ہے خواتین پہ بھی، مردوں پہ بھی پریشر ہے. سو امید ہے کہ اللہ اچھا وقت لائے گا انشاءاللہ. بینگ اے مسلم ہم یہ سوچتے ہیں اور اللہ سے دعا کرتے ہیں کہ یا اللہ ہمارے حالات کو بدلے، ہمارے حکمرانوں میں درد ڈالے، عوام کا درد ڈالے، اللہ کا خوف آئے تو ہی یہ بدل سکتا ہے. آگے پتہ نہیں اللہ کی کیا مصلحت ہے کہ وہ واپس انہیں حکمرانوں کو لے آتے ہیں یہاں پہ، اور پھر ہم یا ہمارے اندر خرابیاں ہیں تو اللہ ہمیں اس کی بھی ہدایت دے کہ ہم اس کو ٹھیک کریں. اور بس اللہ ہی کر سکتا ہے جو کچھ کر سکتا ہے، یہ بندے تو کچھ نہیں کر سکتے. میں سب پہ لعنت بھیجتی ہوں جو بیٹھے ہوئے حکمران، کروڑ دفعہ لعنت بھیجتی ہوں. جس طرح وجہ کیا ہے؟ نا میاں میرے کی ڈیتھ ہو گئی ہے، جس طرح پینشن ہمیں اتنی سی ملتی ہے اور میں بچوں کو لے کے چلتی ہوں آگے، میں کیسے سروائیو کرتی ہوں. میں کہتی ہوں میرے منہ پہ ہو نا میں چپیڑے ماروں سب کے. اتنا غصہ کیوں؟ غصہ ہے نا، جو حالات ہیں، آٹا ہمیں نہیں مل رہا، گھی اتنا مہنگا ہے، وہ میں ایک پیک لاتی ہوں وہ 2 دن نہیں چلتا. ٹھیک ہے، آپ کسی مہمان کو نہیں بلا سکتے، آپ اپنے بچوں کو صحیح سے کھانا نہیں دے سکتے، تو کیا کرنا ادھر پاکستان میں رہ کے. یہ خود تو بڑی عیاشی کرتے ہیں، لوگوں کو بھی دیکھ لینا. ایسے اسلام کے حکمران ایسے نہیں ہوتے اسلامی ملکوں کے. انہوں نے بغیرتی کی انتہا کی پڑی ہے. میرے سامنے ہونا تو ویسے ہی میں کچھ کر دوں یا خود کشی کر لوں. میں اتنی تنگ ہوں اس گورنمنٹ سے، اتنی ضلالت کی ہوئی ہے انہوں نے. ہم کسی قابل ہی نہیں ہیں، کسی کو مل بھی نہیں سکتے، کسی کے ساتھ ہم آنا جانا کیا، ہم کسی کو بلا کے چائے نہیں پلا سکتے. یہ حالات ہیں. ہاں، چائے نہیں میں پلا سکتی اپنی فرینڈس کو بلا کے. میں اپنے بچوں کا خرچہ نہیں پورا کر سکتی. میں نے اپنے بچوں کو اسکول سے ہٹانے کی پوری کوشش کی ہے. بیریا کالج میں پڑھتا تھا کہ میں نہیں اس کو پڑھا سکتی. یہ کتنا ظلم کرتے ہیں. اپنے بچے تو پتہ نہیں کہاں بھیجے ہوئے پڑھنے کے لیے. یہ بھی دیکھ لینا کہ کوئی بیوہ ہے، کوئی یتیم بچے ہیں، کوئی غریب ہے، ان کو دیکھنا کس کی ذمہ داری ہے؟ کون دیکھے گا؟ یہ جیبیں بھر کے باہر جانا پھرنا، ہر کچھ کرنا، علاج باہر کرانے. تو جو ادھر عوام مر رہی ہے، خودکشیاں کر رہی ہے، آٹا ہمیں مل نہیں رہا. پرسوں سے مجھے آٹا نہیں مل رہا. کس سے لینے جائیں؟ کس کے گھر جائیں کھانے کے لیے؟ ان کو شرم نہیں آتی؟ یہ مریں گے کسی دن، عوام کے ہاتھوں ہی مریں گے انشاءاللہ. دیکھنا اللہ ہی ان کو مارے گا یا کچھ ہو جائے گا، دیکھ لینا. بہت تنگ ہے. میں تو خود بہت تنگ ہوں. میرا دل کبھی کرتا ہوتا ہے میں خودکشی کر لوں بچوں کو لے کے ساتھ. اللہ نہ کرے، حوصلہ کریں. میں یہی پیغام دوں گی، یا تو اپنی آنکھیں، ناک، کان، منہ کھول لیں، ہر چیز کو کھول لیں، یا پھر یہ گورنمنٹ چھوڑ دیں. عوام کو دیکھیں، عوام کدھر پھر رہی ہے، کیا مر رہی ہے. خودکشیاں کر رہے ہیں، آٹا نہیں مل رہا ہے، وہ مر رہے ہیں بھوک سے. کتنے لوگ مرے ہیں اسلام آباد میں. ٹھیک ہے، دیکھیں، ادھر ادھر پھریں. باہر کے ملکوں میں بعد میں جائیں، پہلے اپنے ملک کو دیکھیں کہ ملک میں کیا ہو رہا ہے. ہماری عوام جو ذمہ داری ہے نا ان کی، اس کو پوری کریں، بعد میں باہر جائیں. تو ایک پیغام یہ کہ کم سے کم تعلیم کو فری کر دیں. تعلیم کچھ بھی نہیں ہے.
تعلیم کو فری کر دے کہ ایک بچہ ہم اپنے بچوں کو کم سے کم پڑھا تو سکیں نا, کچھ تو کروا سکیں اپنے بچوں کو. جب تعلیم فری ہوگی تو روزگار ملے گا, جب بچے تعلیم حاصل کریں گے تو روزگار ملے گا, اور پھر اس کے بعد جو ہے ظاہر ذریعہ معاش اچھا ہوگا. اب مائیں کہتی ہیں چھوٹے چھوٹے بچے چلو جی ورک شاپ پہ چلے جاؤ, چھلی لے لو وہ بیچو, تم پیسہ تو آنا ہے نا, لانا وہ ہے. تعلیم افورڈ نہیں کر سکتے. بالکل اسی وجہ سے میڈیکل اور تعلیم کا میں کہوں گی کہ فری اگر کر دیں. میں اس بارے میں یہ کہنا چاہتا ہوں, جو اسمبلی کے ممبر ہیں ان کو تو آپ مہینے کا 300 لیٹر پیٹرول دیتے ہو, وہ اگر نہ دو تو اس کے بدلے ہمیں تعلیم مل جائے, اس کے بدلے آٹا مل جائے, کاروبار مل جائے, وہ زیادہ بہتر نہیں ہے. ایک بندے کو 20 گریڈ کا افسر ہے, اس کو آپ گاڑی دیتے ہو, وہ عوام کے پیسوں سے آتا ہے, وہ عوام پہ لگانا چاہیے کہ ان کو لگانا چاہیے, ان پہ تو نہیں لگانا چاہیے. اب جہاں پہ اگر خرچے کی بات کریں نا, میرا اپنا یہ چھوٹا سا اسٹال ہے, مہینے کا اگر میں 50,000 بھی کما لوں تو میرا پورا ہوتے ہی نہیں ہے. مہنگائی زیادہ ہے نا, جو چیز جدھر 1,000 روپے کا خرچہ ہے وہاں پہ ہمیں 2-3 ہزار روپے لگانا پڑتا ہے مہنگائی کی وجہ سے. تو بیسیکلی جو آپ مطلب 18 گریڈ 20 گریڈ 22 گریڈ کے آفیسر پہ خرچہ کر رہے ہیں وہ ختم کر دینا. جو بندہ بجلی کا بل بھی دے سکتا ہے, جو بندہ گاڑی میں پیٹرول بھی ڈلوا سکتا ہے, جو اپنی گاڑی بھی افورڈ کر سکتا ہے, اس کو یہ فری چیزیں دینے کا مقصد کوئی نہیں. میں یہی کہنا چاہوں.